клуб бозӣ мекунад бо тими Равшани клуб, бо онҳо осон намешавад, баро ки Равшани клуб дар майдони худ беҳад бозии хуб нишон медиҳад ва мо шоҳиди давр якумам будем ки якумин шикасти Хуҷанд дар мавсими ҳамимсола аз дастаи Равшани клуб буд ва танҳо дастаи Хуҷанд аз ҳисобе ки ба дарвозаи Равшан дар якум бозие ки нимниҳоӣ буд 4 тӯпи беҷавоб зада буд. Ба ҳамин хотир камтарак бартарӣ дошт. Ба ҳамин нигоҳ
البته بازی امروز خیلی مشکلی گذشت و دسته خوجند هم یکی از بهترین دسته‌های لیگ ایالی میباشد. از سببی که در بازی یکم ما با حساب کلان یعنی 4-0 مغلوب شدیم، در این بازی کوشش کردیم اما 2 گل دیگر نرسید به ما که با فینال جام تاجیکستان براییم. از بازی کوشش میکنیم که بازی اخیران با دسته اسخط هست، باز از این هم بازی خیلی خوب نشون دادیم. رحمت به مخلصان که ما رو خیلی خوب دستگیری کردن در این بازی و من بهترین بازیگر همین بازی شدم و من از فدراسیون فوتبال تاجیکستان میانه‌داری خود را بیان میکنم که در همین بازی من بهترین بازیگر شدم و با جایزه فدراسیون فوتبال تاجیکستان قدردانی شدم. پیش از همه تمام مخلصان دسته روشن را تبریک میکنیم به این غلبه. بعدا ما با همه معلوم است که بازی یکم ما در سفر 4-0 به فایده دسته خوجند انجام یافته بود. با همه این نگاه نکرده بازیکنان دسته روشن کلوب خیلی خوب در میدان راهنمایی کردند، غلبه به دست آوردند، 2-0 دسته خوجند را شکست دادند و ما از در مسابقات امسال جمهوری تاجیکستان میانه‌داریم از مخلصان از بازیگران و ما میانه‌داری خودمان رو به سرپرستان دسته روشن میرسانیم که طول یک سال این دسته روشن کلوب خیلی خوب دستگیری کردند و ما مخلصان راضیم از بازی دسته روشن که دسته روشن 4 سال بود در لیگ یکم بازی میکرد، سال یکم است که در لیگ ایالی برآمد میکنند. این بازی دسته روشن برای مخلصان معقول است. ما در لیگ ایالی باوری داریم که سال آینده دسته روشن کلوب خیلی خوب راهنمایی میکنه، جایهای نمایان رو اشغال میکنه.